بسم الله الرحمن الرحيم شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ ایک سائر تو شکریہ ادا کراں گا جی، بلاد ساہر رشید صاحب سیو خیابان امین سوسائٹی بھائی ہے بندے تھوڑے جی پیچھے آ جاؤ مہربانی۔ ہاں یہ صاحب بھائی چاہتا سونے ہم تیرے کی بھی دنیا دے بڑے جاپی نے اپنے علاقے کا شیر ٹینشن نہیں لینی، اسی نال ہی ٹرتے رہیے کچھ نہیں۔ آپ تو ادھر ہو ادھر توجہ کرو جی سارے شرف ججوا دنیا کا بڑا جاتی لو کبڈی پاؤں نوجوان کپتان مانا جاٹا جی کبڈر کا نام جی بلاد ساہ رشید صاحب سی او خیبان امین سوسائٹی گراؤنڈ متے خوش آمدی آدی پلانی سنگھ جی او ہلو کیا لو کپتان کھیڑا پاکستان کا تاڑی نوجوان چلی کیسا صاحب ادھر توجہ کرو جی مانا جاٹا چالو سونے ہر کوڑی کے راجر پیے
ਸਕੂਨ ਦੀ ਗੋਲੀ ਹੈ ਮਿਹਰਬਾਨੀ ਜਿਉਂਦੇ ਰਹੋ ਸਾਰੇ ਬਿਮਾਰ ਜਿੰਦਾਬਾਦ ਸਾਡੇ ਅੱਜ ਦੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਚੜ੍ਹ ਗੜੀਆਂ ਦਾ ਬਹੁਤ ਮਾਨ ਖੁਸ਼ੀ ਹੈ ਮਨੇ ਰਾਣਾ ਮੁਬਸ਼ਰ ਇਕਬਾਲ ਸਾਹਿਬ ਮਾਰ ਨੂੰ ਮਾਰਦਾ ਕਿਉਂ ਲੋੜਾ ਮੇਰਾ ਖਲੋਂਡਿਆ ਦੇ ਹਾਂਜੀ ਜਿੰਦਾਬਾਦ ਦੀ ਕਰਮ ਸਿੰਘ ਗੋਗਲ ਸਾਹਿਬ ਅਸੀਂ ਇੱਕ ਗਲਾਸ ਦੀ ਉਹਦੀ ਪ੍ਰੇਰਣਾ ਦੇ ਰਹੇ ਜੀ ਜਿਹੜਾ ਬਹੁਤ ਸ਼ੁਕਰੀਆ ਦਾ ਮਾਨੀ ਹੋ ਨਾ ਉਸਤਾਦ ਅਸਗਰ ਸਾਹਿਬ ਦਾ ਕਬੱਡੀ ਪਲੇਅਰ ਉਹ ਵੀ